الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل، سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى، أما بعد. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. قال تعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. قال تعالى في موضع آخر: يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال تعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. قال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الذكر لا إله إلا الله. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ کوشش ہے دنیا سے جہالت دور ہو جائے۔ سبحان اللہ۔ کوشش ہے دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے۔ محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی، زمیں کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ یا الٰہی دکھا دے ہم کو مدینہ، وہ کیسی بستی ہے، جہاں پر دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا، محمد بݨا کے رب قلم توڑ ݙتا۔ محمد کی آمد بشیرا نذیرا، فصلوا علیہ کثیرا کثیرا۔ سارے حضرات درود پاک پڑھو محبت نال۔ اللہم صل علی۔ بھائیو، دوستو، بزرگو، اڄ دا اے پروگرام، سرائیکی سمجھ آندی ہے بھائی؟ اڄ دا اے پروگرام بھائی محمود صاحب نے فکر آخرت دے عنوان نال رکھے۔ اللہ انہاں دی محنت کوں قبول فرماون، اللہ سئیں تہاݙی ساݙی حاضری کوں قبول منظور فرماون۔ تقریباً رات دا کافی حصہ گزر چکے، 12 تھیوݨ آلن رات دے۔ دوستو، اللہ سائیں کوں کیا پتہ ایہا ادا ساݙی پسند آ ونڄے تے اللہ گناہیں تے قلم پھیر چھوڑے۔ سبحان اللہ، بے شک۔ او بڑا مہربان ہے۔ سبحان اللہ۔ اینجھے نیک محفلیں وچ جیندے اتے اللہ راضی ہوندے، اوکوں آوݨ دی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ۔ دوستو، قرآن دا جلسہ فکر آخرت دے عنوان نال، الحمدللہ، قرآن جتھاں پڑھیندے اللہ دی رحمت وسدی ہے۔ سبحان اللہ، بے شک۔ قرآن رحمت دا دریا ہے، قرآن وݙی جگیر ہے، قرآن وݙا خزانہ ہے۔ سبحان اللہ۔ الحمد دی الف لا تے والناس دی سین تک سارا قرآن رحمت ہی رحمت ہے۔ قرآن میں وہ تاثیر دیکھی ہے۔ سبحان اللہ۔ قرآن میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ہے۔ سبحان اللہ۔ او لوگو، رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے فرمان مبارک ہے۔ حافظ قرآن کوں اللہ فرمیندن، حافظ صاحب، قرآن پڑھدا ونڄ تے جنت دے منزلیں تے چڑھدا ونڄ۔ سبحان اللہ۔ حافظ قرآن دے والدین کوں اللہ جنت دے نور دے ممبریں تے ٻلہا تے نورانی تاج پویسی۔ سبحان اللہ۔ حافظ قرآن کوں اللہ فرمیسن، حافظ صاحب، توں جنت اچ ونڄ تے 10 بندے ٻئے وی نال گھدی ونڄ۔ سبحان اللہ۔ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ اللہ سئیں فرمیندن، قرآن ساݙی کتاب ہے، نازل اساں کیتے، ایندی حفاظت وی اللہ آپ کریسی۔ چھوٹے چھوٹے ٻال قرآن دے حافظ ہن۔ او لوگو، غریب دا ٻال ہے، نبی دے مصلے دا وارث بݨیا کھڑے جو سینے وچ اللہ دا قرآن دی دولت ہے۔ او بھائی، قرآن پکڑݨے، عزت دین اچ وے، عزت اللہ دے قرآن اچ وے۔ قرآن نال جئیں یاری لئی، ارائیں دا پتر ہے حضرت درخواستی بݨ ڳئے، نائی دا پتر ہے مفتی کفایت اللہ بݨ ڳیا، سکھ دا پتر ہے احمد علی لاہوری بݨ ڳیا، پٹھان دا پتر ہے مفتی محمود بݨ ڳئے ویا۔ لوگو، کوئی مولانا حماد اللہ ہالیجوی بݨ ڳئے، کوئی مولانا تاج محمود امروٹی بݨ ڳئے وے۔ قرآن جنہیں دے پلے ہوندے، رب انہاں دے رلے ہوندے۔ وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ والذين يبيتون لربهم سجدا وقياما۔ اللہ دے نیک بندے جو ساریاں زندگیاں نماز قرآن پڑھدے، ساریاں راتیں اللہ کوں راضی کریندے گزار ݙیندن۔ اے واسطے لوگو، قرآن پڑھسو تے اللہ راضی تھیسی آ، نماز پڑھسو تے اللہ راضی تھیسی آ، رحمت کائنات دی تابعداری کریسو، دنیا وی آباد ہے، آخرت وی آباد ہے۔ حضرت بلال سوہݨے دی تابعداری کیتی ہے، بلال جنت دا وارث بݨ ڳئے وے۔ حضرت بلال غریب آدمی ہے، حبشے دا ہے، مسافر ہے، مریندا کٹیندا ہے، وکدا وکاندا ہے۔ بلال سوہݨے دے جتے وچ ٻیٹھے، اللہ او مقام بلال کوں ݙتے۔ ٹردا زمین تے ہے، جتے دی آواز جنت تے پئی سݨیندی ہے۔ اے واسطے دوستو، اللہ دا نام منو آ، اللہ دے دین اچ عزت وے آ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ عزت ہے وے آ۔ اے دنیا دھوکا ہے وے آ، چلا ونڄݨے آ، چھوڑ ونڄݨے آ، چند ݙینہہ دی زندگی ہے آ۔ اے دنیا دی شے نہیں پکڑݨی آ۔ اے چند ݙینہہ دے آکاڑے ہی منہ تے مٹی آ ویسی آ۔ اینجھی جا تے ونڄݨے، واپس نہیں ولݨا۔ میں نے سوچا تھا دنیا میں رہوں گا ہمیشہ قائم، اصلی وطن تو قبر تھا، مجھے معلوم نہ تھا۔ کیسے کیسے گھر اجاڑے موت نے، کھیل کتنوں کے بگاڑے موت نے، کتنے قد والے قبروں میں گاڑے موت نے۔ ایک دن مرنا ہے، آخر موت ہے، کر لے جو کرنا ہے، آخر موت ہے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے، سکندر جب اس دنیا سے چلا تو دونوں ہاتھ خالی تھے۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اللہ فرمیندن، اے لوگو ایمان والو، آپ بھی بچو، اپݨے اہل و عیال کوں بچاؤ جہنم دی بھا کنوں۔ جہنم دی چھوٹی چنگاری اٹھ جیݙی ہوسی، ہک ٹٻی جہنم دی 2 کروڑ 88 لکھ سال دی ہو۔ جنتی جہنمی کنوں پچھسن، ما سلککم فی سقر؟ کیوں جہنم وچ سڑدے پئے وے؟ جہنمی آکھسن، قالوا لم نک من المصلین۔ نماز نہ پڑھدے ہاسے، جیندی وجہ کنوں جہنم دا پل بݨے پئے۔ او لوگو، بے نماز جتھوں ٹپے خدا دی لعنت وسدی ہے۔ بے نماز دے رزق برکت نہیں پوندی۔ حدیث پاک دے اندر، گھر ہک عورت بے نماز ہووے، اوندی نحوست 40 گھر تئیں پوندی ہے۔ مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا، برسوں سے نمازی بن نہ سکا۔ اذاں تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور، جس ضرب سے دل ہل جاتے تھے، وہ ضرب لگانا بھول گئے۔ او لوگو، نماز پڑھسو، اللہ رزق برکت پیندے۔ نماز پڑھسو، اللہ گھر برکت پیندے۔ نماز سائیں دے اکھیں دی ٹھنڈک ہے وے۔ نماز جیڑھی جا تے ہووے، اللہ دی برکت تے رحمت وسدی ہے وے۔ قرآن نال ویسی۔ نماز میت گھر لاتھی ہوسی، نماز قبر کوں پہلے روشن کیتی کھڑی ہوسی۔ بے نماز کوں دھی نہ ݙیویں، نہ پتر پرناویں ہوں پاسے۔ بے نماز کاکا نہ ٹکری، گھر آن ونڈیں پتاسے۔ بے نماز ٹکر پووی، منہ پھیر گھنی ہک پاسے۔ بے نماز کنوں کتا چنڳا، جیکوں سئیں دی قدر شناس۔ او لوگو، نماز پکڑݨے، اللہ دا دین پکڑݨے۔ سبحان اللہ۔ تھوڑی زندگی اچ رہندے اللہ تے اوندے رسول کوں راضی کرݨے۔ چند ݙینہہ دی زندگی ہے، چلا ونڄݨے، چھوڑ ونڄݨے، اینجھی جا تے ونڄݨے جو واپس نہیں ولݨا۔ مربعے نہیں پکڑݨے، دولت نہیں پکڑݨی، عہدے نہیں پکڑݨے، جوانی نہیں راہݨی۔ او لوگو، اڄ کوں ݙیکھو، دنیا داری اچ مست ہے۔ کار ہووے، بنگلہ ہووے، کوٹھی ہووے، جتھاں ونڄاں چار بندے پچھوں ہوون، بھل بھل ہووے، واہ واہ دنیا دی ہووے، چند ݙینہہ دی زندگی دی خاطر اللہ تے اوندے رسول کوں بھلا چھوڑیندے۔ ایسے ہے نہیں بھائی؟ اللہ بھل ڳئے، اوندے رسول بھل ڳئے، ایسے دنیا داری بے ہوش تھیوں۔ جیڑھا آدمی تھوڑی زندگی وچ رہ تے اللہ کوں راضی کر ونڄے، اللہ راضی، قبر آباد، آخرت وی آباد، اللہ وی راضی۔ تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے، کر رہی ہے قبر انتظار، جنگل میں لے جائیں گے۔ تجھے نہلا کے کپڑے پہنائیں گے، چارپائی پہ دلہن بنائیں گے۔ تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار، جنگل میں لے جائیں گے۔ تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بیگانے، تیرے چہرے کا کر کے دیدار، جنگل میں لے جائیں گے۔ اکٹھے ہو کے جائیں گے، اکیلا چھوڑ کے آئیں گے۔ جوان بیٹے دی لاش ماں دے سامݨے لاتھی ہے۔ ماں روندی ٻیٹھی، آہدے دیر کرو، پیو کراچی وچوں آندا پئے، پتر دا منہ ݙیکھ گھنسے، آخری دیدار کر گھنسے۔ بھائی آندے پئن تے جنازہ پڑھ گھنسن۔ جیڑھی ماں پتر دے ݙٹھے بغیر نہ رہ سڳدی ہئی، اوہا ماں آہدی چا ونڄو، چا ونڄو۔ اکٹھے ہو کے جائیں گے، اکیلا چھوڑ کے آئیں گے۔ تیرے سارے یہ خدمت گزار جنگل میں لے جائیں گے۔ تیری ڈولی کا رنگ رنگیلا، تجھے روئے گا سارا قبیلہ۔ تجھے کندھوں پہ کر کے سوار جنگل میں لے جائیں گے۔ او چٹے کپڑے تے ناز نہ کریں، متاں کفن نصیب نہ تھیوی۔ اپݨے رقبے مربعے تے ناز نہ کریں، متاں کاسا چوا تے پنوا چھوڑیں۔ کوٹھے تے ناز نہ کریں، متاں روڑی تے موا پیا ہوویں۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ہر شے اللہ دے ہتھ ہے۔ بادشاہ کوں پنوا ݙیوے، فقیر کوں تاج پوا ݙیوے۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے۔ تیری مرضی میرے اللہ، جدھر چاہے ادھر کر دے۔ ہر چیز کیندے قبضے چ؟ اللہ دے قبضے۔ بندہ اللہ کوں راضی کرے، اللہ کوں۔ توبہ کرو، سچی توبہ کرو، پکی توبہ کرو۔ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ فرمیندے، پکی توبہ کرو، میں گناہ معاف کر ݙیساں۔ آ جا بندیا رب نوں منا لے وے، آ جا بندیا، آ جا بندیا رب نوں منا لے، اللہ دے نال پیار پا لے۔ کر لے توبہ، کر لے توبہ، تیرا ہو جا ٻیڑا پار۔ رب دے سوا کوئی نہیں، ݙکھ ݙیوے جو ٹال۔ آ جا بندیا رب نوں منا لے۔ اللہ فرمیندن، میݙے دروازے تے آؤ۔ اللہ تیݙے در تے آؤں، ساکوں کیا پتہ توں کتھاں ہیں۔ اللہ نے فرمائے، ونحن اقرب الیہ من حبل الورید۔ میݙے بندے، میں تہاݙی شہ رگ دے قریب ہاں، تہاکوں سݙݨ دا ݙا جو نہیں آندا۔ ہولے سݙو، زور دا سݙو، رات کوں سݙو، ݙینہہ کوں سݙو، میݙے بندے، تہاݙے سݙݨ اچ دیر ہے، میݙے جواب ݙیوݨ اچ۔ اللہ، اساں سݙوں تیکوں نندر ہووے، اساں غریب کݙے ویسوں؟ اللہ فرمائے، اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ تساں ستے پئے ہوندو، میں خدا تہاݙے پارھے ݙیندا، نندر نی آندی، انتظار کریندا جو میݙا بندہ سݙے تے میں رب جواب ݙیواں۔ کیسا مہربان ہے۔ ماں اولاد تے اتنا مہربان نہیں جتنی اللہ اپݨے بندے تے مہربان ہے۔ لیکن انسان جیکوں ݙیکھو ہݨ خدا دا باغی بݨ۔ نماز نصیب، ہوٹل تے ٻیٹھے نماز دی پرواہ کائنی آ۔ 70 سال دا تھی ڳئے، غسل دے فرض نی آندے آ۔ زندگی ڈھل ڳئی ہے، جنازہ پڑھݨ دا نی آندا۔ شیشے the glass ترٹ پووے آ، ارمان کریندے، نماز نسی پڑھی، ذرے ارمان ہی نی تھیا۔ 100 روپیہ ڈھہہ پووے، پریشان تھیندے آ، نماز نسی پڑھی، ذری پریشانی نی تھئی۔ او لوکو، بے نماز دا حشر فرعون نال تھیسی۔ بے نماز قبر اچ اٹھسی، سور دی شکل ہوسے۔ بزرگیں لکھے، بے نماز کوں مسلمانیں دے غستان نہ دفناؤ، متاں ایندی نحوست کنوں ݙوجھے مردیں تے عذاب آ ونڄے۔ اللہ دا ناں منو، تھوڑی زندگی ہے، اللہ کوں راضی کرو۔ اے مربعے تے ٹھاٹھ تے رونقاں ختم تھی ونڄݨے نا۔ اے ہر شے ختم تھی ونڄݨی ہے نا، ہر شے کوں فنا ہے، اللہ کوں بقا ہے۔ ایویں نا میرے بھائی؟ او بھائی، اڄ تاں لوک سود کھاندا پئے، دھی دا حق کھادی ویندے، سود کھادی ویندے، غریب دا ٻنا بھنی کھڑے آ، یتیم دی رت پیتی ویندے آ، چار ٹکے جئیں کنے آ ڳن، چار پیسے گردن سریا کھڑ ڳئے۔ ہائے حرام دے پیسے، سود دے پیسے آ۔ حدیث پاک کے اندر نبی سے فرمائے، سود خور دے مکان دے سائے تلے کھڑݨ والا ہی گناہگار ہے۔ او لوکو، جیڑھا دھی دا حق کھاوے، سور دی ٻوٹی کھاندے۔ لکھاں پتر ہووے تاں دھی دی جتی توں گھول چھڑیندے۔ پتر کوں سمجھاوݨ دی ڳالھ کرو، سامݨے تھیوݨ پئے ویندے۔ پتر کوں سمجھاوݨ دی ڳالھ کرو، اکھیں کڈھیندے۔ پیو دی چٹی ݙاڑھی ہے، شودا چپ کیتی ٻیٹھے جو متاں پتر بے عزتی چا کرے۔ دھی کوں غصے نال جو اللہ او دڑکا ݙیو، رو تے پاسا کر کھڑدی ہے۔ ناشتہ دھی چا ݙیوے آ، روٹی دھی پکا ݙیوے آ، چٹے کپڑے پا تے ونڄے، تیݙی جتی کوں مٹی لڳی کھڑی ہووے آ۔ دھی جیجھا قیمتی بوچھݨ سر تے پاتی کھڑی ہوسے آ، سر دا بوچھݨ لہا تے تیݙی جتی دی مٹی صاف کریسی۔ ابے دی جتی ہے، اے ہی مٹی توں پاک ہووے۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا تھی ہوسی آ۔ توڑے ہکو خون ہے، وزن چا کر، ہک 19 تے ٻیا 20 ہوسی آ۔ ایݙوں دھی کوں سݙ، اوݙوں پتر کوں سݙ، کݙاہوں نہ ہوسی، کݙاہوں جی ہوسی آ۔ سݙ ݙوہیں عامر سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی ہوسی۔ حق وی حقوق نہ ݙیوے، حقوق العباد دا مسئلہ ہے ویا۔ سائیں رحمت کائنات بیت اللہ شریف دا غلاف پکڑ تے دعا منگدے کھڑے نا۔ اللہ، جیڑھا میݙا امتی آ، وطن چھوڑ آوے، پیسہ خرچ کرے، بیت اللہ شریف آوے، کہیں دا حق کھادی ودا ہووے، اوندا اے گناہ ہی معاف چا کرے۔ اللہ اللہ فرمائے، جبرائیل، ونڄ میݙے سوہݨے کوں آکھ، رووݨ دی بس کر، اے تیݙی دعا قبول نمی کریندا۔ اے حقوق العباد دا مسئلہ ہے، جے تئیں بندہ بندے کوں معاف نہ کرے، میں رب معاف نہیں کریندا۔ اڄ دا جیکوں ݙیکھو غریب دا جیوݨ حرام کیتی کھڑے۔ چار پیسے جو آ ڳن، آکڑ اے، تکبر اے، وݙائی اے۔ او لوگو، اللہ دا ناں منو، ہک نہ ہک ݙینہہ زندگی دی شام تھیوݨی تاں ہے۔ ہے نا بھائی؟ زندگی دی شام ہک ڄہاڑے تھی ونڄݨے۔ او لوگو، موت شکنجہ گھت ݙتے، کھاب ٻدھی پئی ہئی، کفنی پاتی پئی، الویندے تے الیندا نی، ایجھا اکھ نوٹس ݙیہدا نی۔ ایں نی آہدے خان، آہدے میت پئی اے، ایں نی آہدے ملک، آہدے لاش پئی اے۔ اللہ فرمیندن، پیسے دا ماݨ ہاوی، عہدے دا فخر ہاوی، جوانی تے ناز ہاوی، غریبیں کوں لتڑیندا ہاویں، زمین تے تیݙی دید نہ پا۔ اڄ جرات ہئی، مکھی اٹھا ݙکھا۔ جیویں جیندے ہوئے بے ہوش ہاویں، اوویں اڄ تاں بݨ بے ہوش ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، اڄ ہک ہمراہی ڳول ݙکھا۔ کتھ کڑکے دڑکے ہم دب ڳئی، چپ چاپ ستا پئی ٻول ݙکھا۔ تیݙی کہیں تے تک نہ پوندی ہئی، اڄ کہیں کوں پکڑ دھندول ݙکھا۔ لوکیں دے حق مار، یتیمیں دا خون پی، سود کھا کھا تے، بدبختا مال پرائے کھا تے، کر اونویں عیش الول ݙکھا۔ یارا پاپی غریباں دے، اڄ ونڄ تے دھاوے ٻول ݙکھا۔ ہک لیر دے بند اچ بند پئی تھیا، وس لڳدی تاں ڳنڈھ کھول ݙکھا۔ ہن پیر پہاڑ دو شوق تیݙے، اڄ سکھڑی انڳل تے چول ݙکھا۔ اللہ سئیں عمل دی توفیق ݙیوے۔ زندگی باقی ملاقات انشاءاللہ۔ اللہ ایں جلسے کوں شاد باد رکھے اور پوری انتظامیہ دا مشکور ہاں اور سارے دوستیں دی اللہ حاضری قبول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سئیاں، بھائی محمود صاحب ماشاءاللہ رونقاں، اے جلسہ اللہ اپݨی بارگاہ اچ انہیں دی محنت قبول فرما۔ اللہ جیڑھے دوست آئن سارے دی حاضری قبول فرما۔ ہر مسلمان دے رزق، مال، جان، ایمان اچ برکتاں پا۔ اکھ ݙتی حیات۔